ظروف الوقت. كلمات الشاعر عبد الله بن محمد بن صالح الحمام الأسمري. أداء صوت الجنوب سالم الشهراني. غايبتكم اللي في ضميري له شعور باخر مطاف احط في القلب كيا. الهاجس اللي في ضميري له شهور باخر مطاف احط في القلب كيا. بنيت من الاحلام سور ورا سور، ولا حسبت حساب صبح وعشيه، ولا حسبت حساب صبح وعشيه. أدرى لما الخداع والحظ مكبور، ولا درت الا وانا في قضيه، قضيه محلها عاقد الشور، حلالها المعبود رب البريه، حلالها المعبود رب البريه. هونتها في الخاطر وقلت معذور، ما دام علم الغيب خارج يدي، واليا نشد عن حالتي قلت مسرور، اخفي جروح في فؤادي خفيه، اخفي جروح في فؤادي خفيه. وامر لدكتور وازن لدكتور، دكتوري المختص ما فيه زيه، لكني ما فاد الدواء شخص مقهور، دام السبب نرى على طول حيا، دام السبب نرى على طول حيا. ولا دميت والقدر شي مقدور، الاقدار تجري وابن ادم ضحيه، في كم واحد شيد عمارات وقصور، قدام لا يسكن وفتها المنيه، قدام لا يسكن وفتها المنيه. كم واحد عود عن القصد مجبور، ما عدم ولا عزومه رديه، وانا عزومي تعبر البر وبحور، لكن صادفها ظروف قوية، لكن صادفها ظروف قوية، لكن صادفها ظروف.